آ ٻہہ بابا اڄ کول میݙے، تیکوں حال ݙیواں، میݙا حال سݨیں، ہر لفظ کوں غور دے نال سݨیں۔ میݙا زندگی نال کوئی وعدہ نئیں، میݙے اندر خون دا مادہ نئیں، اے ݙکھ اے وی میکوں زیادہ نئیں۔ میݙے اندر خون دا مادہ نئیں، ݙکھ اے وی میکوں زیادہ نئیں۔ ݙکھ میکوں بس ایں ڳالھ دا ہے، اڄ میݙے ݙکھ دا بخت آ ڳئے، اڄ میݙے تے وقت آ ڳئے۔ اڄ میݙی اینجھی صورت ہے، اڄ میکوں خون ضرورت ہے۔ مصرعے دی، اڄ میݙی اینجھی صورت ہے، اڄ میکوں خون ضرورت ہے، اڄ پھولے وقت دے ورقے ڳئے، میکوں اپݨے سارے پرکھے ڳئے۔ اڄ پھولے وقت، اڳلے مصرعے دی، اڄ پھولے وقت دے ورقے ڳئے، میکوں اپݨے سارے پرکھے ڳئے۔ اے سݨ کے میں بس رو پئی آں، اے حال ہے میݙا ماضی نئیں، میکوں اپݨے خون دے رشتے وی میکوں خون ݙیوݨ تے راضی نئیں۔ تیݙی مونجھ دا قہر قیامت ہے، ہر قہر دے نیڑے میں ہونداں۔ ہک چپ دا شہر ہے وستی وچ، اوں شہر دے نیڑے میں ہونداں۔ کہیں پہر ݙوپہر اچ مل پوویں، ہر پہر دے نیڑے میں ہونداں۔ جیڑھا قاصر ہاں کوں کڈھ کھاندے، اوں نہر دے نیڑے میں ہونداں۔